کریساں۔ آ بندے روایت نہیں سݨدے، ادب نال پیار رکھدن تے میں ادب دا اشارہ کراں۔ رووݨ آلے لوگاں، میری سطر ضرور سمجھیے۔ ویݨ کرݨ آلے عزاداراں، پسر سعد آہدے جیڑھا نیڑے ڳیا ماریا جاسی، او ہاشمی ہے۔ آہدن کیا کریے؟ آہدے او جو دولہا ہے، جلدی کرو، ویلا ڳݨاؤ۔ 4000 سپاہی جھولیاں پھلاں دیاں بھر کے گھوڑیاں تے چڑھ ڳیا۔ جیڑھے ماتمی آئے بیٹھے ہو، جیڑھے پاسوں قاسم لنگھدا ہے، قاسم دے چہرے تے پھلاں دی بارش ہے۔ پھل لنگھدے ہن تے آہدا ای چاچا کیا کراں؟ غازی کنڈ کر کے آہدے ہݨ اللہ دے حوالے۔ آہدے چپ کھا ڳئی ہے۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ جی لکھ واری آکھاں، جی قربان ہو جاواں، جتنی واری آکھو میری نوکری ہے۔ رووݨ آلے لوگاں، اجازت ݙیو تے پڑھاں قاسم دا لاݨا۔ اجازت ݙیو جی، پورا پنڈال، مرشد اجازت ہے، پڑھاں شہزادے دا لاݨا۔ رووݨ آلے لوگاں جی۔ میں تے ٻہوں ادب نال پیا پڑھدا ہئی پوری شہادت۔ بزرگ آہدے لکا نہ، اجازت ہووے تے کھولاں چا روایت، پڑھاں چا روایت۔ جیڑھے پاسوں دولہا لنگھدا ہئی، دولہے دے چہرے تے پتھراں دی بارش۔ جس بندے نوں اڄے تائیں سمجھ نہیں آئی تے جیندا ماتم نہیں آیا، قربان بھرا، بنری نوں بعد پھل لڳن، قاسم نوں پہلے لڳن، چہرے تے پھل لڳدے ہن۔ رو رو کے آہدا ای مینوں مارو، میرے چاچے حسین۔ ہائے، ہائے غریبی، ہائے غریبی۔ حوصلہ، گرمی ڈھیر ہے، نال آلے بندے ہتھ نپ لو، نال آلے بندے ہتھ نپو۔ اجازت ہے ماتمیاں، ہاں بھئی ویرݨ، اجازت ہے ماتمیاں، حلقے دے ماتمی، پڑھاں چا لاݨا۔ ہک حرام زادہ سامݨے آیا ہے، پھل پئے لڳدے ہن، سامݨے آ کے آہدے تینوں جنگ یاد ہے، تینوں پتہ ہی کوئی نہیں، عالیہ چٹے دے خیمے توں ٻاہر آ ڳئی ہے، تیرا ماتم آیا ہے۔ قاسم مڑ کے ݙٹھا ہے، حرام زادے کنڈ دے وچ نیزہ ماریا ہے، نیزے دا لڳݨا ہا، قاسم توں زین چھٹ ڳئی ہے۔ خیمے ول منہ کیتا ہے تے رو رو کے آہدے یتیم نواسہ، سر تے ماتم، او یتیم سمجھ کے ہݨ مدد یتیم نوں آ ول، تینوں واسطہ اکبر۔ آیو۔ جی میرا سردار، جی کھلوتے ٻیٹھے بادشاہ دے عزادار، گرمی ڈھیر ہے یار، گرمی ڈھیر ہے، ایندے ہتھ نپو، ایندے ہتھ نپو۔ رووݨ آلے لوگاں، اگر میری سطر سمجھو، نال آلا بندہ ہتھ نپو، جوان بھائی ایندے ہتھ نپ لو، حوصلہ کرو، اڄے تیں ٻہوں رووݨا ہے۔ اگر ماتم تے دل بݨ ڳئی تے میرا ویݨ سمجھیں، جتھے ٹھٹھا ہے حسین، شبیر جگر تے ہتھ رکھیا ہے، انج ٻیٹھے جیویں نمازی تشہد وچ ٻہندا ہے، تے رو رو کے آہدے ہر کوئی جو آپ لتھا ہے، توں کیوں نہیں لہہ سڳدا؟ آہدے چاچا میری مجبوری ہے۔ آہدے کیڑھی مجبوری ہے؟ رو رو کے آہدے میرے پھس ڳئے پیر او رکاباں وچ، او ماتا، او میرے پھس ڳئے پیر۔ پھلاں دیاں پتیاں ممبر تے رکھو چا، یادگاراں قاسم دیاں چا کے ٹر پو۔ زین تے قاسم زمین تے آیا تقسیم۔ سر تے عزادار ہتھ۔ تکلیف ݙیواں تہانوں، اٹھے، اٹھے، اتھاں کھڑو، اتھاں میرا سردار، اتھاں آؤ۔ حق جو ہناندا ہے، بابا سردار سر تے رکھیا ہے۔ اے انج حسین چا کے ٹریا ہے۔ جنوں سمجھ نہیں آئی، اودا اپݨا مقدر، جیویں سید دے سر تے رکھیا ہے، انج شبیر چا کے ٹریا ہے۔ ہݨ تائیں میں آہدا رہیا، نال والے بندے ہتھ نپیا ہے۔ ہݨ واجب ہے ہر بندے تے بنرے دا ماتم، جیویں دل آکھے اوویں ماتم کر لویں۔ ماں آہدی ہے، میرا قاسم اکبر توں وزنی تے ناہی۔ حسین گڈڑی کھولی ہے، رو رو کے آہدا ہے، کل جسم دا مینوں ہائے او یاد ملے۔ ماتم کرو۔ او کل جسم دا مینوں ہائے او یاد ملیا ہے، او باقی بݨ ڳئی ہے خاک شفائے کل جسم دا مینوں۔ ڈیرے آلیاؤ، تسی جنازہ چا آئے ہو، حسین نوں لبھا ہی کوئی نہ۔ تساں چا آئے ہو، شبیر نوں لبھیا کوئی نہ۔ لے آؤ اڳاں، اڳاں لے آؤ، میں ماتمی ویݨ پڑھاں چا۔ ہر بندہ ماتم دی تیاری کرے، میں ویݨ پڑھاں۔ بنری آئی اے، بنری آئی اے، پڑھاں بنری دا ویݨ، ہے اجازت ماتم والی؟ بنری آئی اے، رووݨ والے لوکو، بنری وال کھولن تے رو رو کے آہدی اے، اٹھی جاڳ وے سہریاں والڑیا، اٹھی جاڳ وے سہریاں والڑیا، کیویں لتھا اے خبر سݨاویں ہا، تیرے سہرے خاک چ رل ڳئے۔ ہر بندہ کرے ساریاں چہرے تے ماتم، ہر بندہ کرے بنرے دا ماتم، تیرے سہرے خاک چ رل ڳئے نے، توڑے کانا واپس لاویں۔ کرݨ دیو منہ تے ماتم، مردا کوئی نہیں، مر ڳئی تے قاسم دی ماں رو رو کے۔ جتنی واری آکھو میری نوکری ہے، 1000 دفعہ آکھاں، او مومنا ہوئے قاسم دا جنازہ چائی کھڑے نا، بنری وارث دی۔ بار بار اشارہ پیا کردا ہے خان، میں اس واسطے جملہ چھوڑوں، اے جملہ ہے ٻہوں اوکھا۔ رووݨ والے لوکو، پیا آہدا ہے جنازہ نہیں، گڈڑی ہے۔ او رووݨ والے لوکو، ماں آکھیا میرا تے 13 سالاں دا، شبیر آہدا ای کجھ گڈڑی ہیٹھ، کجھ گھوڑیاں دیاں سنباں دے۔ سید آہدا اے، او مینوں قاسم نہیں لبھیا۔ یا حسین، یا حسین۔ ہک واری حلقے دے ماتمی ہتھ چاؤ بھائی، حلقے دے ماتمی چاؤ ہتھ۔ میں چھوڑوں منبر، جتنا دل کری حلقے دے ماتمی۔ ہݨ ماتم کرو، میں سلام کراں۔ بنری رنی ہے تے رو رو کے آہدی ہے، توں امیر دا پتر ہے، جاڳ تے سہی، تیکوں ملݨ غریب دی دھی آئی، میرے پیکے ساہورے مارے ڳئے، تینوں ملݨ بھرا موئی آئی ہے، او میکوں ݙس تاں سہی میں کن ونڄݨا، او میکوں ݙس تاں سہی میں کن۔ سارے عزادار ویݨ تے ماتم کرو، قاسم دی گڈڑی سر تے، قاسم دی بھیݨ باقر دی ماں رکھی ہے تے رو رو کے آہدی ہے، قاسم دی بھیݨ تیرے ویر دی نسل چوں لڳے، میرے ویر دی نسل تاں مک ڳئی ہے۔ یا حسین۔ عزاداران مظلوم کربلا، پرسہ داران سید الشہداء، ہݨ تہاݙے سامݨے قابل جناب علی۔